بۈگۈن چىسلاغ 2021-يىل 1-ئاينىڭ 11-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسى سىياسىي ھاكىمىيىتى قەدەممۇ قەدەم ھەرىكەت قوللىنىشنى تەتقىق قىلىۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى سىياسىي ھاكىمىيىتىگە قەدەممۇ قەدەم ھەرىكەت قوللىنىشنى تەتقىق قىلىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى جۇڭگو كومپارتىيەسى سىياسىي ھۆكۈمىتىگە، سىياسىي ھاكىمىيىتىگە قاتتىق پوزىتسىيە ساقلاپ كەلمەكتە. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 1-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا تەيۋەن مۇناسىۋەتلىرىدىكى چەكلىمىلەرنى بىكار قىلغانلىقىنى ئېلان قىلىپ، يەنە ئوخشاش بىر كۈندە ئىتتىپاقداش دۆلەتلەر تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خوڭكوڭ دائىرىلىرىنىڭ خوڭكوڭدا پان دېموكراتىزمچىلارنى قولغا ئېلىۋاتقانلىقىغا قاتتىق دىققەت قىلىدىغانلىقىنى بىلدۈردى. يەكشەنبە، 1-ئاينىڭ 10-كۈنى ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى روبېرت ئوبرايېن بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: بېيجىڭ ۋە خوڭكوڭ دائىرىلىرى دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ئىشلىتىپ، پان دېموكراتىزمچىلارنى قولغا ئالدى. جۇڭگو كومپارتىيەسى دائىرىلىرى يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى داۋاملىق يوشۇرۇپ كەلدى. ئامېرىكا دەل ھازىر جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيىتى قەدەممۇ قەدەم ھەرىكەت قوللىنىشنى تەتقىق قىلىۋاتىدۇ. تۆۋەندە باياناتنىڭ تولۇق تېكىستى مۇنداق. 2020-يىل 5-ئايدا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى خوڭكوڭ جەمئىيىتىنىڭ ئەركىنلىكى ۋە ئېچىۋېتىلگەن جەمئىيەتلىكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ قولىدا ھالاك بولدى دەپ ئېلان قىلغانىدى. ئۆتكەن ھەپتە دائىرىلەر 50تىن ئارتۇق كىشىنى سىياسىي خاراكتېرلىك قولغا ئېلىپ، بېيجىڭ شياڭگاڭدا دېموكراتىيەنى ئۆلۈك ساندۇقىغا تاشلاپ، ساندۇقنى نۇرغۇن مىخ بىلەن مىخلىدى. قولغا ئېلىنغانلار پەقەت نېگىزلىك سىياسەت ھوقۇقلىرىنى ئىشلەتكەن كىشىلەر ئىدى، خالاس. يەنى شۇ 5-ئايدا پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى بېيجىڭنىڭ يۇقۇملۇق ۋىرۇسنىڭ مەنبىيىنى ئېنىقلاپ چىقىشىنى تەلەپ قىلغانىدى. شۇ ۋاقىتتا خۇددى بېيجىڭ ئەنگلىيە جۇڭگو بىرلەشمە باياناتىنى كۆزگە ئىلمىگەندەك، جۇڭگو كومپارتىيەسى بارغانسېرى خەلقئارا سەھىيە پىرىنسىپلىرى دائىرىسىدىكى مەجبۇرىيىتىنىمۇ ئادا قىلمىدى. ئامېرىكا بىرىنچى بولۇپ جۇڭگو كومپارتىيە سىياسىي ھاكىمىيىتىنىڭ ھەقىقىي ماھىيىتىنى توغرىدىن توغرا باتۇرلۇق بىلەن كۆرسىتىپ بېرىشنى قارار قىلغان دۆلەتتۇر. ھەممىدىن مۇھىمى، دۇنيادا ھەر قايسى دۆلەتلەر بېيجىڭنىڭ ۋىرۇس مەسىلىسىدىكى مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىشلىرى كېرەك. بېيجىڭنىڭ مۇشۇ، كەچۈرۈڭلار، بېيجىڭنىڭ مەسئۇلىيىتىدىكى زىيان سالغۇچى ھەرىكەتلەرنى قىلىشى، مەيلى ئۇ شياڭگاڭدا قانۇن بىلەن باشقۇرۇشنى ئاياغلاشتۇرغان بولسۇن، يەنىلا يۇقۇملۇق ۋىرۇسنىڭ تارقىلىش مەسىلىسىدە خەلقئارا سەھنە، كەچۈرۈڭلار، خەلقئارا سەھىيە ئەمەلدارلىرى بىلەن ھەمكارلىشىپ، دۇنيانى ھەرگىز ئاق كۆڭۈللۈك بىلەن جۇڭگو بىلەن ھەمكارلىشىپ، بۇنىڭ ئۈچۈن داۋاملىق بەدەل تۆلىمەسلىكى كېرەك. مەسىلەن، جۇڭگو دۇنيا بىلەن ھەمكارلىشىمەن دەۋاتىدۇ. دۇنيا بولسا جۇڭگو بىلەن ھەمكارلىشىپ، ئاق كۆڭۈللۈك بىلەن ھەمكارلىشىپ، بۇنىڭ ئۈچۈن دۇنيا بەدەل تۆلىمەسلىكى كېرەك دېدى. ئامېرىكا دەل ھازىر جۇڭگوغا قەدەممۇ قەدەم ھەرىكەت قوللىنىشنى مۇھاكىمە قىلىۋاتىدۇ. يەنە بىر خەۋەر. ۋەقەدىن كېيىن ئامېرىكا كېلەر قەدەمدە قانداق ماڭىدۇ؟ جو بايدېننىڭ يارا جاراھەتلەرنى ساقايتىش ئىقتىدارى بارمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى، ۋەتەنداش. داۋامىنى ئاڭلايسىز.